السلام عليڪم جيئن ته آئون توهان سان گڏ رمون چمچو. ناظرين اچو ته اوهان کي اهم رپورٽ ٻڌايان جيئن ته هن وقت پاسا گڏ گدرن وارا موجود آهن. اچو ته انهن کان پڇون ڀلا گدرو هينئر ڪيئن پيو هلي. هينئر ته اسان ٻڌو ته گدرن وارا ۽ ٽماٽن وارا شڪر الحمدلله ڏاڍو ڪمايو ويٺا آهن. اچو ته دوست کان پڇون. جاني ڀاء ڏيو خبر ڀلا توهان گدرن ۾ ڪمايو آهي يا نه؟ خير ڪمايو آهي پر مزو ڪونه ٿيو آهي. واڙين ٻاڙين سڙي ويو آهيان. پوء خرچ ورچ لاء. شڪر آهي جي چوڻ ۾ جيڪو شڪر الحمدلله ڪمايو ڪونهي واڙيون سڙي ويون آهن پر پوء به خرچ اسان ڇڏايو آهي. هاڻ سمجهي سگهو ٿا وڌيڪ. ڀاء توهان جو نالو پهرين توهان ٻڌايو اسان کي. منهنجو نالو ساحل گهوڙا ساحل هاڻي جيڪو هي جيڪو ٿيلهي ٿيلهي جيڪي ۽ ٻوري ڀري رکيو نه اهي ڪيڏانهن ٿا ڪريو؟ هي منڊي ڌاٻيچي ٿا پڄن. منڊي ڌاٻيچي ٿا پچائين. ۽ ٻي جيڪو هڪڙو دوست اسان کي گڏجيو ان مون کي چيو اچي يار مسئلو اهو آهي هينئر اسان گدرو ڪيوسين گدري منجهان معنيٰ اسان کي چانس نه ملي. ان کان مون پڇيو مون چيو ٻوري ڀري رکيو نه ڇا ٿو ڪرين؟ چي پاڙي ۾ ورهايون ٿا. مون ان کي چيو مهرباني ڪري هڪڙو ڪٽو منهنجو سائيڊ تي ڪري رک جيسين آئون اتان ٿي اچان. اڇا توهان هن مان ڪونه کڻندا؟ کڻندا. کڻندا؟ هي ڇا لڳايو ڀلا منهن تي هي ڇا آهي اسان کي ڪجهه ڳالهه سمجهه نٿي اچي توهان پاڻ ٻڌايو. هولي آهي اسان جي. ماشاءالله يار وڏي ڳالهه آهي جي هن جي پنهنجي هولي پائي ان باوجود محنتي ماڻهو آهي جيڪو هن وقت پوء به روزي روٽي ڪري رهيو آهي. وڏي ڳالهه آهي يار لائيڪ ڪريوس سپورٽ ڪريوس مهرباني ڪري هن منهنجي پياري دوست کي. مهرباني. ناظرين هي به ٿيون هن وقت جون پنهنجي ڪچهريون وڌيڪ ڪچهري لاء ڪري اسان جي يوٽيوب چينل کي لائيڪ ڪندا سپورٽ ڪندا فالو ڪندا باقي آئون هاڻي هلانس ٿو.